سلام و به برنامه خبری و تحلیلی اخبار آزادی خوش آمدید. طاهری سفر هستم و در برنامه امروز پنجشنبه 3 ایول همراه شما. نخست سرخط خبرها. مقامات قبادیان میگویند احوال دو طفل که مادرشان آنها را با کارد زده زخمی کرد بهتر شده است، اما وضع برادر خردیشان هنوز بد بوده است. برای بعضی‌ها مصیبت و بدبختی، برای دیگران سرچشمه درآمد. بازداشت گروهی که گویا با بهانه مناقشه تاجیکستان و قرقیزستان اسلحه می‌فروختند. موضع‌گیری سخت تاجیکستان در برابر حمله‌های اسرائیل و آمریکا به ایران سبب چیست؟ ارزش‌های یگانه تاریخی و یا چیزی دیگر؟ در قفای اسرائیل و قرار داشتن آمریکا برای سیاست خارجی ما بعضی مثلا چالش‌هایی را نیز داشت. مقامات قبادیان میگویند وضع صحتی دو کودکی که مادرشان آنها را با کارد زده زخمی کرد بهتر شده است، ولی احوال طفل یک ساله او بد است و در بخش احیاگری زیر نظر طبیبان نگه داشته می شود. مادر طفلان یلدوز بازاروی 24 ساله در بازداشت است و معلوم نیست که چرا قصد جان کودکانش کرده است. یک ساکن دهه قزلنشان به رادیو آزادی گفت که یلدوز بازار و ساکن دهه روز 21 ایون یک طفلش را در گهواره و دو نفر دیگر را در رخت خوابشان زخمی کرده است و دیگر اعضای خانواده خبردار شده آنها را به شفاخانه بردند. ویدیوی سه کودک مجروح بستری چند پیش در شبکه‌های اجتماعی چرخ میزد و خشم و حیرت کاربران زیادی را به بار آورد که چگونه مادر قادر است چنین کاری را در حق فرزندان خود کند. طفلان او یکی 5 دیگری 4 ساله است و خردی هنوز 1 ساله نشده است. مادر کودکان را همان روز حادثه دستگیر کردند. مقامات آمریکا گفتند انتقال بعضی از نوع اسلحه به اوکراین را قطع می‌کنند، زیرا برای خود کشور ضرور است. آنا کلی، سخنگوی کاخ سفید، در این باره روز 1 ایول با نشر یک بیانیه رسمی خبر داد. کاهش انتقال اسلحه ضروری به اوکراین در زمانی است که حمله‌های روسیه به این کشور تا رفت شدت می‌گیرند. جزئیات در گزارش خبرگزاری رویترز که همکارم علیشیر ظریفی تقدیم می‌کند. وزارت دفاع آمریکا ارسال بعضی از اسلحه و مهمات جنگی برای سیستم دفاعی موشکی اوکراین را بازداشته است. انتقال دیگر اسلحه نشانرس را هم قطع کردند، زیرا به گفته مقامات ذخیره این مهمات در خود آمریکا بسیار کم شده است. از جمله اسلحه‌ای که اکنون به نیروهای اوکراین نمی‌رسد، سیستم دفاعی هوایی است که امکان می‌دهد پهپاد و موشک‌های روسیه را دریابی و نابود کنند. کاهش انتقال اسلحه همچنین به مهمات جنگی ارتباط می‌گیرد که در عهد جو بایدن رئیس جمهوری سابق به اوکراین وعده کرده بودند. در هفته‌های گذشته روسیه حمله‌های هوایی به شهرهای اوکراین را سخت‌تر کرد و پیهم با صدها موشک و پهپاد ضربه زده ویرانی زیاد بر جای گذاشت و تعدادی از غیرنظامیان را هم کشت. فیودور ونیسلاوسکی عضو کمیته امنیت و دفاع پارلمان اوکراین قرار آمریکا را دردناک خواند، ولی اظهار امیدواری کرد که راه حل پیدا می‌شود. البته این قرار برای ما بسیار ناخوشایند است و در زمانی است که روسیه به ضد اوکراین به محله و شهرها، روستاها و شهروندان ما حمله های تروریستی انجام می‌دهد و در این حمله های تروریستی تقریبا هر روز شهروندان ما می‌میرند. واکنش ساکنان کیف در رابطه با بازداشتن ارسال اسلحه از آمریکا گوناگون و آمیخته با ناامیدی است. واقعا این بد است. شاید چیزی دیگری شود. ما خودمان هم موشک‌های خوب داریم. نظامیان ما نمی‌خوابند. هر کاری را که از دستشان می‌آید می‌کنند. خبری ناخوش است، واقعا ناخوش. و فکرم ذخیره کمی مانده است، برای وقت زیادی نمی‌رسد. باید راه‌های دیگر را جستجو کنیم. دو راه است، یا خودمون بیشتر اسلحه تولید کنیم و یا با ترامپ مذاکره کنیم. به آنها روسیه شهر ما را به تمام نابود می‌کند. نارسایی اسلحه احساس می‌شود و باز بدتر خواهد شد. برای همین این خبری بد است.
баъди бозгашти раис ҷумҳур Доналд Трамп ба қудрат дар моҳи январи имсол, лаъни Амрико нисбат ба Русия нармтар шуд. ӯ ки дар ҷустуҷӯи роҳи ҳалли дипломатии хотимаи ҷанг дар Украина аст, шубҳаҳо дар бораи кӯмакҳои ояндаи Амрико ба Украинаро зиёд кард. Як манбаи низомии Украина гуфтааст, ки ҳамин ҳол кишвараш ба қадри кофӣ тирҳои қудрашон 155 миллиметрӣ барои тӯбхонаҳо надорад, ки дар ҷабҳаи аввали ҷанг истифода мешаванд. аз тарафи дигар Доналд Трамп ҳафтаи гузашта ва баъди мулоқот бо Владимир Зеленский раис ҷумҳури Украина гуфт, масъалаи ирсоли теъдоди бештари системаи дифои мушакии Патриот ба ин кишварро баррасӣ мекунад. Русия ки токунун панҷаки хоки Украинаро дар даст дорад, барои ҳуҷуми тобистона омода мешавад ва ба тадриҷ дар шарқ ва шимолу шарқи кишвар пешравӣ мекунад. амрико аз замони оғози ҷанги Русия дар Украина ба ин кишвар бо арзиши $66 миллиард кӯмакҳои низомӣ ва аслиҳа додааст. ва Кумитаи амнияти миллии Қирғизистон рӯзи 2 июл аз боздошти як гурӯҳи созмонёфтаи ҷиноӣ хабар дод, ки ба гуфтаи кумита ба қочоқи силоҳу муҳимоти ҷангӣ муттаҳам мешаванд. 9 нафар аз аъзои гурӯҳ ба он муттаҳам мешаванд, ки бо баҳонаи истифодаи аслиҳа дар замони муноқиша бо Тоҷикистон дар 3 соли пеш норинҷак ва дигар муҳимоти ҷангиро дуздида ба муштариёнашон мефурӯхтанд. ва қабли Кумитаи амнияти миллии Қирғизистон 2 аъзои гурӯҳ аз афсарони феълӣ ва собиқи нерӯҳои марзбонии кишвар буданд. дар байёнияи расмӣ омадааст, ки аз ин гурӯҳ 4 норинҷак, тӯфанг ва дигар анвои тир мусодира карданд. маълум нест, ки боздошти ин афрод кай сурат гирифтааст ва назари худи муттаҳамон ба ҷиноятро наовардаанд. Тоҷикистон ва Қирғизистон беш аз 1000 километр сарҳад доранд. Номаянӣ марз дар гузашта сабаби хунрезӣ байни ду кишвари минтақа шудааст. аз ҷумла дар муноқишаи солҳои 2021-2022 аз ду тараф даҳҳо кас куштаву захмӣ шуданд. баъди ин муноқишаҳо ду тараф ба таъину аломатгузории марз камар бастанд ва имсол Эмомалӣ Раҳмон раиси ҷумҳури Тоҷикистон ва Содир Ҷабборов раиси ҷумҳури Қирғизистон созишномаро дар бораи марзи давлатии ду кишвар имзо карданд. маросим рӯзи 13 март дар шаҳри Бишкек баргузор шуд. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. бармегардем ба Тоҷикистон. Сироҷиддин Муҳриддин, вазири умури хориҷии Тоҷикистон, дар як гуфтугӯи телефонӣ бо Аббос Ароқчӣ, ҳамтои эрониаш дар бораи ҳамкориҳо ва зоҳиран ҷанги Исроилу Эрон суҳбат карданд. гуфтугӯ рӯзи 1 июл сурат гирифтааст ва тарафҳо дар бораи робитаҳои дуҷонибаи Тоҷикистону Эрон ва вазъи Ховари Миёна ҳам табодули назар карданд. дар воқеъ Тоҷикистон ягона кишвари дар Осиёи марказӣ буд, ки ҳамлаҳои Исроил ва ҳамчунин зарбаҳои Амрико ба иншооти атомии Эронро ошкоро маҳкум кард. ҳамкорони мо дар душанбе Ершод Сулаймонӣ ва Барот Юсуфӣ дар ҳамин бора таҳлиле омода карданд, ки ҳамроҳ мебинем. ҳамзабонӣ, ҳамтаборӣ ё ҳамдинӣ. Тоҷикистон назар ба ҳамсояҳои дигари Эрон дар Осиёи марказӣ дар ҷанги 12 рӯзаи Исроил бо ин кишвар мавқеъ ошкортар ва қотиъонатар дошт. лаҳни байёнияҳои вазорати корҳои хориҷии Тоҷикистон оҳанги ҳимоят аз Эронро дошт ва Исроилу Амрикоро ба поймол кардани муқаррароти байналмилалӣ муттаҳам мекард. далели чунин мавзеъгирии фарқкунанда ба ҷуз муштаракоти забониву фарҳангиву тарихӣ оё омили дигаре низ дорад? дар сиёсати байналмилалӣ новобаста аз баъзе амин нозукиҳо ва баъзе қоидаҳое ки ҳаст, кишварҳо ба таври истисноӣ метавонанд барои масалан ҳимояти ё барои намедонам як ҳамсонӣ ё барои нишон додани ҳамин ба истилоҳ наздикии тамаддунию таърихию фарҳангӣ ба ҳамин чиз даст зад. бинобар ҳамин ман гумон мекунам, ки мавзеъгирии Тоҷикистон аз ин ҳисоб бисёр дуруст буд, чун агар ин мавзеъгирӣ намешуд, мо барои хеле он сиёсатҳое ки дар кишварамон дар масъалаи эҳёи фарҳанги миллиамон кор мекунем, саволҳои муайянро ба вуҷуд меорад. вале агар дар муқоиса бо кишварҳои ҳамсоя бошад, албатта ин бисёр ҷасурона буд. дар баробари ишора ба масрафи дохилӣ доштани ин мавзеъгирӣ, ақидаи низ садо медиҳад, ки
دوشنبه رسمی به حمایت سیاسی در منطقه و بیشتر از این رشد همکاری‌های اقتصادی با ایران نیز امیدوار است. برقرار شدن مناسبت‌های نیک و برقرار شدن مناسبت‌های خوب تجارتی اقتصادی ما از این لحاظ هم میتونیم افضلیت داشته باشیم یا در رسانیدن مثلا بارهای تجارتی خود به بازارهای جهانی از طریق بندرهای نزدیک جمهوری اسلامی ایران استفاده ببریم. اصلا ایران یک اقتصاد خیلی بزرگی پیشرفته و رشد یافته دارد. همین مشکلاتش که میخواهد به مثلا تکنولوژی معاصر هسته‌ای دست بیاورد خود از آن شهادت میدهد که این دولت خیلی با پیشرفت‌های تکنیکی و فناوری این سطح جهانی دستیابی دارد. تاجیکستان در سالهای 2015-16 که آغاز سردی روابط آن با ایران بود، زیر عضویت ایران در سازمان همکاری‌های شانگهای رای داد. مقامات و رسانه‌های دولتی تاجیکستان ایران را نه تنها حامی حزب همکنون ممنوع نهضت اسلامی بلکه سرمایه‌گذار و تحریک دهنده عمل‌های تروریستی از جمله قتل‌های سیاسی در تاجیکستان می‌نامیدند. ایران در نوبت خود ادعا می‌کرد که نزدیک به 2.5 میلیارد دلار این کشور با خلافکاری تاجر معروف بابک زنجانی در تاجیکستان حل شده است. با گفته شیرعلی رضاییان، موضع‌گیری جسورانه دشواری‌های گذشته را هموار کرد، اما می‌تواند ریسک و چالش‌های نیز داشته باشد. خود چنین اظهارات دادم با در نظر داشت جانب دیگری جنگ بودن اسرائیل و در قفای اسرائیل قرار داشتن آمریکا برای سیاست خارجی ما بعضی مثلا چالش‌های را نیز داشت و این چیز از اون همکاری‌هایی که ما با ایران در آینده داشته می‌توانیم به مراتب بیشتر بوده می‌تواند این چالش‌ها و تاثیرشان. در حال حاضر علامت از این چالش‌ها و تاثیر رسانه‌ای نشده است. با وجود قطعیتش اظهارات تاجیکستان با موضع‌گیری کشورهای دیگری آسیای مرکزی همصدا بود و برخی از کاربران شبکه‌های اجتماعی آن را هم مضمون با موضع‌گیری‌های روسیه و چین، دو شریک استراتژیکی دوشنبه رسمی شمردند. ایران فارس زبان از قدرت‌های مهم منطقه‌ای در خاورمیانه و اقتصادهای سرشار از ذخیره‌های نفت دانسته می‌شود که تاجیکستان در 900 کیلومتری مرز آن قرار دارد و راه مساعده برای راه یافتن تاجیکستان به بندرهای تجارتی آبهای جهانی گفته می‌شود. حالا دو کشور در سفرهای مستقیم روابط را برای 30 روز بیکار کردند و می‌خواهند گردش مال و کالا را از 400 میلیون دلار فعلی در چند سال آینده به 1 میلیارد دلار برسانند. و نشریه فرانسوی لموند خبر داده است که یکی از بانکدارهای معروف ازبکستان را در شهر پاریژ پایتخت فرانسه گروگان گرفته و بعد از ستانیدن پول زیادی رها کردند. با گفته نشریه قهرمان جان اولیموف روزی 23 ایون در مرکز پاریژ راه بودند و بعد از 2 روزی اسارت جواب دادند. قهرمان جان اولیموف یگانه سهامدار انور بانک است که با ارزش 1 میلیارد دلار دارایی در زمره 10 بانک پیشرفت ازبکستان قرار دارد. مقامات فرانسه حادثه را همچون گروگانگیری از جانب گروه متشکل ارزیابی نموده یک گمانبر را بازداشت کردند. به قول مقامات فرانسه قهرمان جان اولیموف روز 21 ایون از شهر تاشکند پایتخت ازبکستان به پاریژ پرواز کرده است. همان روز با گفته مقامات افراد ناشناس او را ربوده به یک ویله خصوصی در نزدیکی شهر نیس بردند و سخت لطوکوب کردند. و گفته طبیبان فرانسوی صاحب کار ازبک در بیمارستان هتل دی در پاریژ قرار دارد و جراحت‌های زیاد برداشته است. مقامات فرانسه هنوز نگفتند که اینقدر برای آزادی ثروتمند چقدر پول پرداخت شده است و گمانبران هم کیستند. 15 دقیقه اخبار آزادی به پایان رسید. سپاسگزاریم که تا آخر برنامه با ما بودید. خبر و گزارش‌های از این هم بیشتر را می‌توانید در وبسایت ما در نشانی azadi.org و صفحه ما در فیسبوک، اینستاگرام و تلگرام و تیک تاک بخوانید. تا دیدار در برنامه‌های دیگر.